وما كان لمؤمن ان يقتل مؤمنا الا خطأ. نوایت کے عنوان داشت سلورم قانون دے دا قوانین سیاست مدنی نا اغسر حکم دے مومنانو تا احتیاط کوئی شرط مومن سڑے قتل نکی مانا ہوئی دا اما کے سر ربط روان دے منگا ویل فلان کی منافقان وجنے فلان کی موجنے دا خدا منافقان حکم دا مومن مرگری حکم و سورا کہ منافق نہیں مومنی اب بالکل نہ قتل ہے ما کانانی جائز جس مومن سڑی لرا چی قتل کی بل مومن لرا مومن چاہتے ہیں کہ اثار دا شرک پکے نہیں دا شرک اثار پکی نشتا دا کفر اثار پکی نشتا ایمان ویسے اخکاری پتاہی سربس دلتے مسلم والے مسلمان مسلمان ہو کر آگئی سے آگا علامات عمل تا تخکار کئی خودن پک ایمان نہیں منافقی کا قلم تو من ولیکن قول اسلمنا سورہ حجرات کے نظر تعال مومن ایمان پرے بانے ثابت تے شد شرک علامات پکی نشتہ رہے دا کفر نشتہ رہے دماغ قتل ہے اللہ خطان مگر کہ ریشی جو قتل شی کو خطا ہے استثناء کے بعد سے کہا ماکانا مومن لنی جائز سے قتل کی مومن مگر پا خطائے سر قتل کی گا ماکانا کے واصل کی منع مراد ریلا خطان کا من دلان دلانی سے خطا فائد ہوئی سے قص نہیں اور نہیں کہ وہ قص مراد جواب دار استثناء منقطع الا ان يقتل لكن ان يقتله خطا نہیں جو مومن لنا سے قتل کی بالمومن بالکل لیکن کہ شرط قتل کی بقتل خطائیں دائیں حکم ہو رہے خطام خلقین خطا مقابل دعامت اغسر مال ارادہ دا قتل دا مومن نہ کرے تو سیکڑی یا خود سرا ارادہ دا قتل نہ کرے اسی گزارے کون پاغبانے ہو لگے رہیں گے قومس ایکسیڈنٹ شرے مرشے ارادہ نہیں کرے قتل یا ارادے کا قتل کرے خو مومن اور تنلی رہی خیال داوشدہ کافر رہے ظن غالب داو کافر رہے رسو پتہ علیہ شدہ خو مومن ہو دامی سے چلو دوڑ حالتوں کے لئے قتل خطائی ومن قتل مؤمنا خطأ فتحرير رقبة مؤمنة ودية مسلمة لأهله لا يصدقون قتل خطائی دیتا ہوئی چکنا گزار کی بابا نے قصدن خوب گزار کی نیت قتل نہیں ہونا غشی قتل کولیش چڑے گزار پھر کہ غٹ گٹ تھا دیوی رما ہوئی رہا ناو کرے جو مردشی نہ بس یہ وڑو کے کاڑی بانے ہوئے یا کوئی وڑا لگتے ہوئی یا موسیٰ علیہ السلام سے رب کو سکھ بانے ہوئے ناس بچا بری وہ قتل نہیں کی گا دام قتل خطائی سکھ دیتے شبل خطا ہے یا مور دا ادھر آؤ بچے وڑو کے بچے سینے دلان دلانے پھر عباس سے امڑ کرو تو چاہے قتل کو دا سے مومن فقط خطائی تو لازم نہیں بدوانے آزاد ولد یوم رئی مومن نو دیت دے سوارل شیبی احد مقتول تالان دوسری دیکھو تو کفاروی ولد دیت ہوئی مرے مومن با آزادی اسلام نے تقاضا کی جمعان نے کم شکا
ودیت مسلمۃ للأهل اور دیت شروع بس پارے لکھی خپ آرام سرا احد مقتول تھا فیصلہ دیت بے بحادیث کیوں گو رہے تم دیت بھی سنگ باور کے دیت قتل خطا اور شبل خطا اور آئی طریقہ حادث کے تفصیلا ذکر رہا الا يصدقوا لیکن خیر دے مور کوئی کائی دربان خیراتو بیٹھی بالعفو کہا حضرت مقتولوئی سیزمون دا تدیت معاف کرے سیزم معاف شو وہ تخلقا دے و خیرات دے و شو دی عافیت خیرات دے گا ولی غیر قسنو کرے گا وہ خطا کی نیول نہیں اس راجی رفع عن امتی الخطا والنسیان سرز انہا کفارہ و دیت پر آوستے والے دیر پارا چلیں تد پارا احتیاط کی دیر پاری تد گناہ دو جل نہیں آئندہ پارا دے احتیاط کی اور وینا دے یو مسلمان عبس ناڑا نشین دیر پا کسی کا کیا پر رضا کیا ہی پریوان فَإِنْ كَانَ مِنْ قَوْمٍ عَدُوٍّ لَكُمْ وَهُوَ مُؤْمِنٌ فَتَحْرِيرُ رَقَبَةٍ مُؤْمِنَةٍ دوسا حالت دے یو سڑے تا وجلے پدینیت پانشدہ کافر دے ولی طول قومی کافران کن حال دار چاہ مومنی پدے گمان کی خطا شد کبیرہ قتل کرشید دا سے قوم نشستاس دشمن آنی دشمن صرف کافر نوی کافر حربی محارب خلقی وحال دار اشرا وجلشی سڑے جی مومن نفیاز دادول دید عمرئی مومن صرف ولی تو حربیان لمال ورکول نشتا مال ورکیا لکی صاحب مقابلہ کی وَإِنْ كَانَ مِنْ قَوْمٍ بَيْنَكُمْ وَبَيْنَهُمْ مِيثَاقٌ فَدِيَةٌ مُسَلَّمَةٌ إِلَى أَهْلِهِ وَتَحْرِيرُ رَقَبَةٍ مُؤْمِنَةٍ کبھی آو جلشے ذات قوم نشستاس دائی میں اس کے پوفل وزیم کافر و معاہدی اہل ذمہ اور تیر ملک اسی آئینے و سڑے دے اوجہ عاشر و سڑے جو وہ مومن دے مومنی ندی کی دیت سے دے شاہ پورا اور کیلی شاہ حد مقتول تا و زادول دم رئی مومن بیادت دوارا سنجشتا دے ولی کافرانا دے زمو سرم معاملی معاملہ دم اموال خوشتا کنا دیت بزکا ورکے دیت مسلمتن الہ دی مومن دے قتل کرے نداغ بیعوث کی کفارہ کی وہ مومن ازاد ہے تقید مراد مومن دت ایمان اجمالی پورا رہے صحابی را غیر دازماوین ذرا ما بانے رقابر رازار کم کنا نبی صلی اللہ علیہ وسلم معاوین جتوئی این اللہ کم دے آگے بر رہے زسوکیم رسول اللہ بس دازار اجرا مومن وہ سپوز کہ اللہ کم دے رہے گھر دے کے رہے ٹھیک ہے نبی سے ایمان نشتا دیدے کی دیتوں نے مخ کی دولے دتا اصلے سے خیال رہا اس کے راہو کافری ورسے ہو کافرانی سل دیت ور کنہ اور کہے وقام فمن لم يجد فصيام شهرين متتابعين توبة من الله وكان الله عليما حكيما چاچی نمون دوم رہے مومن نمون مسجد دور کے نہ ملائے گا دبانی روجی دی دو میشتے پر لبسے دا کفاری کو دیوانے قائم شو مور دے خپل بچے میں بڑی طریقہ قتل شو اہل علم پائندہ فتور کی بڑے کی کفارش ترے بڑے کی دیت مشترے وہ دیت پر من کی مسئلہ نہیں چلی گئی کفارہ خوشتا گا
خوب باندې شوی خوب کې جرم نشته خوب کې ګناه نشته وای نو قد خطایم دي دوی چې ګناه پکې نه دي څه منافات خو نشته چا حدیث ته پیش کړي یا والدین باندې حق نه وي حق د قصاص دی نه دا قصاص نه او دیت ته او کفاره دا کفاره سره باندې توبه من الله دا یو سانتیا د الله طرفنا دا قول غلط دي که کوئی قتل خطائی گناہ دے ذکر اللہ توبتن ویل ذکر کفارہ ویل نہ خطا کو گناہ نہیں خطا وطن تو توبہ مانے تخفیف دے توبہ مانے کی ویل دا بڑا آسان کیا پیدائشی صاف و زبم بوجھ کم شی ماحول معاشرہ بہم صلح تراشی روغ بشی دے اللہ پوئے حکمت دنو آلے ومن يقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم خالدا فيها وغضب الله عليه ولعنه وأعد له عذابا عظيما خدا تخفیف دے اس بالقتل چاہے قتل کا یوم من قصدا قصد کا دعا قتل خی منا چدا مومن دے دوار خبر نہ خبر متام دے ددر سزا جہنم ہمیشہ پورے پائے کی یا وقت پورے پائے کی اور غضب کرے اللہ تعالیٰ بدولانت پکڑے اور تیار کرے طرفارا عذاب بے شان والا بعض والے علم ہوتے ہیں خصوصی استدلال کرو جب قاتل کو قتل عمدی بس دے ہمیشہ جہنم کی وفرو تھی ہمیشہ تا مستثنا دا گناہوں کبیروں نے چھپائے کہ ہمیشہ جہنم نہیں لتا یعنی مستثنا ظاہر دا قرآن اکثر آل علم وہی چلنا ولی اور نصب آنے چاہ عمل کے نور نصوص سوان گوئے گا دانش بس یو نصب پیش کے پدے کرا دی نور نصوص شرعیہ پریبان صاف شترے کہ گناہ کبیرہ سرا مومن نہ کافر کی لیکن نصوص کی قرآنی و احادیث ابو ذر رضی مسئلہ کے لیے سخت ہو ناوت نبی صلی اللہ علیہ وسلم فرمائے چاہے شہادتین اکڑل لا الہ الا اللہ محمد رسول اللہ بس لا جنتی رے دو تے وین زنا وین سرقا اگر جو زنا و غلائی کری نبی صلی اللہ علیہ وسلم وین زنا وین سرقا اچھی کری بیا ہوتے آخر کے وین رغمان پابی کتنے خپائے گا سال بارہ دن نبد تھوڑے تشدد مکاو دس نور نصوص ترے ندائی نصوصوں کو بنا دینے کے قول دار بارے مفسرین ویلی کہ متعمدن مانا مستحلا لقتلی حلال گنی قتل دا مومن لرا ذکر آیت سے کم زمانہ کے راستے پاک زمانہ کی مسلمانان بل مسلمان اسی نہ قتل خود منافقان بقتل حال و یہودیان بقتل ایل سے قتل جائز ہے مستحلا لقتلی کافر بشکن دویم قول علماء خالدن ویلے ابدن وصل نشتا ہے خلود پاسر کے مقصد طویل تو یہ دیر زمانہ ابدیت پکی ہر ذہن نہیں دتا بدن سے اسے نہیں لگو دیر وقت پورے وہ پائے گی وغضب اللہ علیہ ولعنہ ٹھیک ہے اللہ تعالیٰ سے دیر غصہ ہے معاف کی بتو بے سراؤ کنا سورہ فرقان کی برائش چوکا توبہ سے توبہ سی بل طرف سے مقتول دجانے نہ ہوں دے معاف شی بس اللہ معاف کی یا الذین آمنوا اذا ضربتم فی سبیل اللہ فتبینوا ولا تقولوا لمن القى الیکم السلام لست مؤمنا دا پنجم قانون جدی التبیین للہ یقتل مومن
मखे मोमिन खतान आमदन में बिल्कुल न कतले खतान वशूदिश वो सुई खतान बंद की बजाय हालत की चिता सु तबीन का अदा ट्रेनिंग वर्कॉल ली फौजान होता ओ मुजाहिदीन तास खुदे दार हर्ब के खलक वज ने खुदा मसलब की याद साथ है यो सरे मखिल तास तराशी ने इस्लाम कलिमा पेश की समदस्ती में कतवा दा खबर दान नम पेश को मन जड़े न मोमिन ना तफ्तीश पके सवर को न बे ईमान वालों का सफर गए 10 दिन दोबारा फतबैन तहकीक करे दाव चाशस्ता मखिल राजी ओ मोया वशाता च पेश की ताउस सलाम च त मोमिन ने अस्सलाम न मुराद अस्सलाम अलैकुम कलमतुल इस्लाम वली पाक दौर की दा अलामत इस्लाम का नुरुस्त बयान सलाम वाले कलीमा इस्लाम आमन्ना हो या इस्लामना हुई या ला इलाहा इल्लल्लाह हुई ये तो सलाम शामिल है जो तो समदस्ती मोहरे से तो मोमिन ने तासिमान निजाम खुलास है फतबयन दैनिक में कतरा खुदा वली से सबर तबयन पूरा तहकीक हो गए शरत दी सड़ी दा कलिमा जमात दरेला जोर मोमिन दाओ करने आया वो से चिरी ले दान फजल के से इखलास ताओ का निश्ता रे नो इंदा अमाल दो वो दान सरे उसा से तुम सरे जे पते लगी गनो सूरज साहबो जला सदा इंसान हो जलिशी और साहबी या रसूल अल्लाह फलान किया मन्ना हुए लेकिन मां कत्ल कर जिक्र चाह फासिल यरे न वेकना दो ते हल्ला शखस तकलबम तावल जरोरे सी को ऑपरेशन फल करो पता बदलेगी मन कोले रिश ईमान खुद जरूर सिफत ता सपत और रिश्ताई का दरो हो विनय से मत हो यार दार की कलिमत इस्लाम च पेश की बदा से हालत के मानदार शिर को सरनिश्त कुफर निश्त कारौ कई हुई मारे न तोबा इस तरह दायत का मतलब नहीं जिन्नन खलक परी दुनिया की लगियारी कलीमे हुई मुंजु न कई तो दाने हुई जो तमोमिन ने और तास खलक दोरे मुशरिकान हुए वायरस तो सलबी जानिब बल मुराद नूर हादिस बगोरे का ना आया सुना कल से कलिमत शिरक हुई कारून शिरक कई नतीजा ताबेर आफा से अफजली करना मायोमिन अक्सरम बिल्लाह इल्ला वहुम मुशरिकून या हम मुशरिकी कर दा खुदा मैदान हर खबर है मक्के सुनी पता नहीं कर दा बोले न कतरे तफ्तीश के वाले गए तब तबू नाज़ल हयात दुनिया फइंदल्लाह मगानिम कसीरा दिख इस्तिफाम अज़फ दे आया लटवाया था सुदा पकतुल की सामान दजुन दुनिया तो अल्लाह ताला सरफ गनीमतों ने दे रहा था सुल पूरे मन दाया सरे तकतल के सबों के माल सलब बतने वाले गनीमत बते वाले दो मर्स गनीमत ही फिर पाल तो सड़े कतले खुदा मतलब तो दुनिया सामान टोल अल्लाह ताला आरज हुई हम अंतक़यामी ने यो जौहर दे फरज दे अन्ना हम मकबूली दारज यो जौहर दी अब अस्ताजान ने जौहर आरज दी तो इस्तिलाहात फलसफिया तो कुरान पे इस्तिलाह की तो दुनिया का जौहर निशा तो नाराज आरज दे दी जौहर हुई कायम बेनफ्सी और काफिर कायम बेनफ्सी सुख मखलूक किस तरह जब बखपल बस पैदाइशी और बखपल तरबियत की बखपल उलाड़ी तालागी इस्तिलाहात मंतिकिया कुफरिया दी आरज दे टोल आरज दे आरजी शेर ननवी और सवाब नहीं दे तारजी हुई
قیام بنفسی اور اشتر کو قیام کے اللہ کا محتاج دی منطقیان اور دام معذر کا پاؤکڑی لیونی شیخ کہتے ہیں کذالک کنتم من قبل فمن اللہ علیکم فتبینوا تغسے تاسو دمخ کے نوائے اللہ دربان احسانوں کو وہ تصویر کو کلکوالی دے ایمان سرا تاسم تفتیش کوئے کر مانا پسان بانے قیاس کہتا ہوں سے اول مسلمانان شوئے مستاؤز ایمان پورا پتہ لگے رہا سر نہ لگے رہا اللہ دروان احسان کو کلک مومنانے کرے تف بسرم دس گزارو کہتے ہیں یقیناً اللہ نے استاذ پٹولا منوانے خبردار پاکیزت پانی خبر دے گا چتاولے ہوئے جلے لا يستوي القاعدون من المؤمنين غير أولي الضرر والمجاهدون في سبيل الله بأموالهم وأنفسهم فضل الله المجاهدين بأموالهم وأنفسهم على القاعدين درجة وكلا وعد الله الحسنى وفضل الله المجاهدين على القاعدين أجرا عظيما آیت عنوان میں ترغیب الى القتال ولی دا دفع روان دا مخکنی اصل ہے تو سوک فوجی ہوئی چی رب اللہ کی تم احتیاط دے چی او سڑے واسی نواز میں یہ رسار جنگ لنظم سنے چی گناہگار شو اللہ فرمائی پدے او زربان نے پدے حکم مانی جہاد مپرے دا دا سوزر ہونا ہے تحقیق ہو گا نا عمل کو ذکر مقام کے تقابل کئی دا شاہی جہاد نزی اور سوچے ندی برابر ناس خلق دا ایمان والاونا خوگوڑتا سے ناس سنی خاندان دا عذر بل جانب سجا خلق سے جہاد کی دا اللہ دین دا پارا پا خرچ کولو دا معلونو پا خرچ کولو دا زاننو یو جانب دا سوک دی چی مجاہد دی صحیح نیت رہے معلوم خرچ کی اور زانم خرچ کی مال دے کے ذکر مخ کی گئی چی مال اصل کرے بنیاد بخبر چیزینم کرائے بخور کئی گا زان لبا وصلائی مال خرچ کو مال بانے چونکہ جہاد اسباب تیاری دیو جندائے مقدم کرے پر اسباب اور پر جانب تا اصوک دیا اگرچہ مومن نے کافر نہ رہے کافران کے پاس نہ رہے اور ناس دے دا جہاد نہ کھیدیشی چو ذری نہ ادھر امنشتہ کنا اڑن نہ رہے گوڑ نہ رہے روغ موڑتے دا دوارا پا مرتبہ کے برابر مگنے دا غیو شیر نا غروالے اور کرنے دا مجاہدین تب مالو بنفسون سے جہاد گئی پتائیں ناس تو خلقوانے او مرتبہ دیرے کی دا مجاہد پا قائد بانے مرتبہ کی اچت دے درجتن یو درجہ اچت دے مومن آغام دے اور دیم دے وہ چونکہ جہاد پہ آنا کرے وہ کل وعد اللہ الحسنى دوارو سر وعدہ کرے اللہ تعالیٰ خیست شاید جنت وعدہ وئی وہ سبب دے ایمان ایمان سر بس جنت حاصلی کی جہاد نہیں کرے دا درجتن پا تعبیر کے ہویا درجہ حدیث کرائی چاہش ایمان روڑو آن سڑے بس جنتی رے صحابو یا رسول اللہ فسان کار دے مومنان وینا جنت کی صدر جیری اور ہر یو درجے پا بین کی دمر فاصلہ لگزم کے اسمان اور آن درجات بھی دپار دا مجاہدین وفضل اللہ المجاہدین علی القائدین اجرا عظیما اور والے اور کہ اللہ مجاہدین تبنا استخلقوانے بڑے اجر سرا درجات میں نو مغفرت و رحمان دیر درجی اللہ طرفنا و بخند گناہن و رحمت نمنی و دے اللہ غفور رحیمان
دلته مشهور سوال دی خو فضل اولی په روایت کې بل بلې کې یو تعارض راځي مخکې یو درجه اوچتي رسوي درجات اوچتي ډېر اوچتي مخکې اوسره ویلو دي دواړه لپاره جنت ده دلته رسو نه لري دې څه وایي دې توجیه او دا عبد الله بن عباس رضی الله عنه قال الناس خلق دو قسم دي مخکې د غیر ول ذره لفظ معلومه شو یو دي ناس خلق په سبب د عذر بلای چې ناس دي بغیر د عذر نه او ناس دي خو لیکن د امر خلاف نه کوي او کسان مراد ویل شي نه یو د جهاد راځي فرض کفایه مثلا څه کسان دي ناس دو قسم دي ناول ذره چې فضل الله المجاهدین وي دیږي معذورین مراد اخر چاہیے مجاهد یو طرف داول کسان چې ناسی دو دوی دا مجاهد پر ناس باندې بس یو مرتبه اوچتي دوه جنتیان دي ادارو چې فضل الله المجاهدین القائدین وي د قائدین دي بلا عذر اخر چا روح موټي پدی باندې د مجاهدینو ډېر درجه او ډېر مغفرت او رحمت سره فضیلت ده دی ګناګار دیو کنه وجودا مسله دي ته ویل شي چې ده او نزینو بیا ګناهګار دا تطبیق ده بل تطبیق دا کړي چې ناس خلق دوه قسمه غیر الضرر کې دوه قسمه دي غیر الضرر قرآن مخکې نه خیر لګولې د غیر الضرر کې به هغه قسمه یو هغه چې هغه ناس دي بالاذن ای د اجازه سره تاسو مده ایو هغه چې هغه ناس دي بلا اذن ناول فضل الله المجاهدین کې ذکر کړه قائدین بالاذن ادویر کی ذکر رعایت الناس دی بلا اجازت پادشاہی اجازت نہ لگا تبوک کے بعد راضی تھا درے کسان پادشاہی بلا اجازت ان الذين توفاهم الملائكة ظالمي انفسهم قالوا فيما كنتم قالوا كنا مستضعفين في الارض دیکھ بہت قانون ہجرت ذکر گئی پگم قانون دا ہے خود ہجرت مبارک کی سلور آیتوں نے راوڑی اول آیات کی تخویف دے پد بتر کی ہجرت دویم آیات کی استثناء کرے دے مستضعفین و دریم آیات کی مستضعفین دا پارے بشارت ور کرے دے سلورم آیات کی بیا سوچ ہجرت کی نو داغی دپارا بشارت بالخصوص منگا مخیو دے دی سیاسی و احکام سے مناسبت تے دا مناسبت تے کنا امیر المؤمنین لپکاری جہاد دا مجاہدین تیار کیوں لے گی لیکن مہاجرین کراچی نو دے بول زیم ورکی دائی پروگرام بکی انتظام بکی ہر گلے سے مخی بل غبط دار ہے مخی دا مجاہدینو دا مومنانو قسمون بیان کرد یو قسم مومنان شاہ مجاہدی بلا رش ناستے بیعتبار الجہاد اسوی دا مومنان دو قسم دی بیعتبار الحجرت التقسیم بیعتبار الحجرت مومن دے کو ہجرت نہ کرے مومن دے ہجرت کرے پری کہ معذور غیر معذور دا اشارہ کی گا پری کہ معذور دی غیر معذور بینی آغا تقسیم دل ترولیوس امام بخاری یا اکثر لکھی دا عبداللہ ابن عباس ناس خلقو دا مسلمانانو دا مشرکانو سرہو مکہ کی وسیدل دار حرب کی کل کل بدائی سرائے داغی دا مجبورے دوائی پا جنگ کی مراد
جنگ بجکل کے دو مسلمانان سرکل بغش لڑ اغب بمرش قتل رہے گا خلق بے گورا مومن قتل کر اللہ دے آیت کریم آئے کہ رولے گے چھتا گناہگار مومن دے ان دینی زموان یقیناً کسان چسا اخلی دائنا ملائک پدا سیال کے ظلم اکڑی پخفضان بانے پپر خضر و ہجرت سلام دت ظلم خاص مانا ظلم سرے بترک الہجرت الفریضہ کلش ہجرت فرسیوں نے کئی پدوان مرگ راشی ملائک تر سالین قرآن کی دت توفیق حالت مرگ کی روایتوں کی نسبت شعر جمع تھا توفت رسولنا توفت الملائکہ یوزے کے مفرد ویلے سورہ الاسلامین سجدہ یطوفاکم ملک الموت الذی وکل بکم مفرد ویلے لیکن تعارض نہیں ہے سر یہ جواب دار ہے الف لام سجدہ کی ملک الموت سے مفرد جنسی مفرد کرے جنس راضی کرنا جن سے ملک الموت یو دے دوئی گن نکاح سمرجی بدلے جمع کر کر یو جواب دار ہے دویم جواب دا کر شیش ملک الموت دے یو امید دے تو ملائک کچھ بمروانے مقرری نمنے ثابت چیز اسرائیل دے کنا خلق کے مشہور شیر اسرائیل نصوص کے ممتنع ثابت آغا صلی اللہ تعالیٰ نور ملائک مر گری کئی کن حدیث کرائی اللہ تعالیٰ ملک الموت اگر آشیدہ سار آخری کلچی قبض کی نو دے نور لیور کی نو دا آخری اس سنبال کی جمع زکش مگا ساخلی تیرا ملائک ظالمی انفسهم پدا سے حال کی چاہی ظلم گری بخبزان بریلان یو اسرائیل علیہ السلام دے گورا پیو ساتھ کی دنیا کے اثر ناظر رہے گورا مڑوتانو کہ زمین نبی اثر ناظری ایسے دا خیالات و مسلح ہونے قیاسات دا عقیدہ نائی تو خاول جواب دار یو ملک الموت ہونے صلی اللہ علیہ وسلم دلیلی کہ یوشی اللہ علیہ قدرت ورکی نسمان جبریل السلام غر روچت والے شنظم نبی نے مروچت والے شنظم دیکھ قیاس بکا قالوا فیما کنتم دی آیت کے دو احتمال دی بلکہ درے یودار دی و توئی پوخ دزن کدن کے دا قول لے بوخت زن قدم کی بائے سوڑی سر احساب زن قدم کی شروع شی دویم قولدار پاک نظر روح کرش ساتھ نوالی قبر حالت شروع شکا پاکی کی پکی سوال جواب کی ورزداری فی مکنتم دیدوی حالات القبر اشارتا قرآن کی رسیدی رایت نہیں حالات القبر دبائے کے اشارے اور شاعری پر قیامت کے وقت داوی اصح دیا والے دو قولنا فیم کنتم فکم عمل کے تاسو ہے ضد تپوس عمل نے تپوس دے کو لیکن مقصد دار ہے تازان تا مومن وے کافرانو کے وہ سیرے تا سکارو نہ کڑی دے ایمان وائے کہنا نو سمان اولی نے نہیں کڑی دے جواب دو اولی کی اصل کی تپا عمل کے وہ سیرے جماعت گھومتے نہ کہو غوالے نشوالا لو لے اندوان عمل کو توحید خبر لے نشکو لے اولی دی بولتے ہی مونگا کمزوری گڑ لکھے دل پان عمل کے یہ رکھو دے کمزور ہے مونگ سویلے نشو خلم نشو برانستے نہ مونگ گلش نہ بلسل دین کارم کولش دا دلیل دے ہجرت واجب کی ہے اندر استضاف
قالو ملائک بہت یا نو عظمت اللہ تعالی فراخا شتا سو اجرت کرے پارے کے بلکہ خدا تنگ نے اس نے پائے گدا لنگ گدا در معاہد ہوئی کر بل موی تو ودرے ہوئے کنا چپائے کے ساتھ دین کارا کولش دا کسان زید اور تو دری جہنم دے اوپر دے زید اور کر دے دو دا جہنم صاحب دلیل پریبانی وہ مرجعہ عورت دے فصرف ایمان سراغ کرے چی گناہوں نے اوزے شیل اگر ترک دفری دے ہجرت فرض یا پری کا پری سر نے کافر نے خجانم تا وزید تا خالدین اوسر نے رہے مستحق تازہ إلا المستضعفين من الرجال والنساء والولدان لا يستطيعون حيلة ولا يهتدون سبيلا معذورین مگر آسیا بالکل بے وسعی کمزوری کڑشی نارینہ و زنانہ و بچونا اگر پا حقیقت کے مستضعفین مخکنی کو مستضعفین سے ادعان صرف اور سرلاٹ کے زیادتی کر لا يستطيعون حيلة مکہ مستضعفین سرے قتال مبارک ریلو ربنا اخرجنا انگو باسی دتا مسلد ہجرت چلی گی نا مناسب الفاظ روڑی طاقت نرزی حیلتاً تدبیر دوتلو دا پاراؤنی مندلش والار دوتلو ہجرت چلی کافران ظالمانو دا کلی نکیل سپٹ تدبیر ہوتی ہو لگا دی پٹ تدبیر طاقت نہ ہو دا پویم کا مواد لاروں تا نو معلوم چپکم لال لرشوم حدیث بخاری کی رہی عبداللہ بن عباس پہ انا و امی من المستضعفین زوان و امرهم مستضعفینوں کی مدعا فتح مکہ بولے حیلتاً ذلیل پریبانے چکل پن نیکے کے استعمالی ہر تدبیر خفی کہ انسان استعمالی دپار دے مقصد پٹ تدبیر ہاں اکثر استعمالی سے آپ پر ناجائزہ کیوں امام راغب مفردات کی لکھی ذاک سانچی فولائے کا صدایہ فوان مکان اللہ عفوان غفورا ذاک سان امید دے چل اللہ تعالی وادی تمافے کی دے اللہ معافے کو ان کے بخنک ان کے امید دے کریم دا طرفنا کریم جو وعدو کی ذا وعدو وفا یقینی شیا دے معاف ومن يعاجر في سبيل الله يجد في الأرض مراغما كثيرا وسعا اس بشارت دا مہاجرین ذکر گئی چاہے ہجرت کو اللہ دین نہ پا رہے ہو کو ولی دے پاغذے کی چون کو دین کمزورے کے لگا ذکر ایتم فی سبیل اللہ دید پارا ہجرت کی چبار ملک تلرشم چد اللہ دین قائم کم ابا امید انسان پر از مکہ کے زینا نو سیدو ڈیرم و فراخی در زفم مراغم نرے مہاجر زید و سیدو در ابتدائی معنی بخاری گئی لغوی معنی سے رام فاصل کے ذلت تو ہی کر مراغمے دیتا ہوئے داسی جون بھئی دادا داسی رو سے دو زے وئی چھ کافران خبر شی نایاب و خبشین او ذلیل شی ذکر ہے تو مراغم لے وساطن و فراخی در رزقهم تجربہ شر دے وقت کی چکل دا افغانستان اول جہادو چاچے ہجرت کرن سنگ خیستہ مکانا اڑیر وسعت دا فراخی تدریج پاکستانان وال بکی فراخی رالا وعدر اشتیاد سوال دار داغ شاد فارد چورسی نا ومن یخرج بائی صحابہ ہجرت کرو بلائے وفات شیری کن
वमन यखरुज मिन बैतिही मुहाजिरन लिल्लाहि व रसूलिही सुम्मा युदरिकुहुल मौत फक़द वक़अ अजरुहु अलल्लाह सुख चुवत तखपल को न पदेनियत पाने से हिजरत को अल्लाह रसूल ताम बे अल्लाह जी की तलमत बलारे यकीनन साबित शुद्ध सवाब अल्लाह सलाम इन्नमल अमालु बिन्नियात अमल पन्यते कुछ अमल बसन से शुरू के बरे अमलंगाम खबर है कि नीत मुराद कादलत की नीत खुरा द यखरुज का असर है नियतों को दे हिजरत यो कदम दको रबार रोबते सन सामल खुदे उठकर नियत मुत्तसिद अमल सर बकाए मुहाजिर लिल्लाहि व रसूलिही अल्लाह तरफ तौदा रसूल तरफ तो तरफ से समान अल्लाह रसूल चिकम तरफ का हुक्म वर करे आफाजी बल कुफर मुल्तजी करे इस्लाम मुल्तजी बल इलाको अंदलाम अल्लाह और रसूल द पार है कई वकान अल्लाह गफूर रहीम अल्लाह बखन को उनके रहम को उनके दा तक़सीम मख के मुजाहिदीन के इल्मात में गफूर रहीम दा तक़सीम मुहाजिरीन के इंतजाम गफूर रहीम को तईवारों की कर